يا نبي سلام عليك، يا رسول سلام عليك. أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله بسم الله الرحمن الرحيم. سبحان الله. قل أعوذ برب الناس، سبحان الله، ملك الناس، إله الناس، سبحان الله، من شر الوسواس الذي يوسوس في صدور الناس. ادھر والی ٹیوب بھی جلا دو. من الجنة والناس. سبحان اللہ. نہیں نہیں لائٹاں ساری آن کر دو. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. سبحان الله. سبحان الله. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. صلى محمد تلك أجل أفرجي في ديواني صاري تيريني.
احمد رسول الله يا الله اشمي احمد رسول الله يا الله بيبي امنا قبول الله يا الله بيبي امنا قبول الله يا الله يا الله ان الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله تبي سكرت شريف ناني لگے ورو گلما بھی خوشیاں منانے لگے ہر طرف نور کی روشنی چھا گئی مصطفیٰ کیا ملے زندگی مل گئی اے حلیمہ تیری گود میں آگئی دونوں عالم کی رسول اللہ اللہ دونوں عالم کی رسول اللہ اللہ جشن احمد رسول اللہ اللہ جشن احمد رسول اللہ اللہ بی بی آمنہ کے بھول اللہ اللہ بی بی آمنہ کے بھول اللہ اللہ لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله چہرہ مصطفى جب کی دیکھا گیا جو کہ یہ تار او چاند شرما گیا امینہ دب دیکھ مسکرانے لگی ہوا مریم بھی خوشیاں منانے لگی امینہ بی بی سب سے پہنے لگی دعا ہو گئی قبول اللہ اللہ دعا ہو گئی قبول اللہ اللہ جشن احمد رسول اللہ اللہ جشن احمد رسول اللہ اللہ شادی آنے خوشی کے بجانے گئی شادی کی نا گم سب کو سنانے گئی ہر طرف شور سلی الا ہو گیا ہر طرف شور سلی الا ہو گیا اج پیدا حبیبی خدا ہو گیا شاباش یہ خدا کے ہے رسول اللہ اللہ یہ خدا کے ہے رسول اللہ اللہ جشن احمد رسول اللہ اللہ بی بی آمنہ قبول اللہ اللہ بی بی آمنہ قبول اللہ اللہ لا اله الا الله لا اله الا الله لا اله قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين صدق الله العظيم ما شاء الله It is time for all of you to know Muhammad sallallahu alayhi wa sallam is my hero Whether you say yes or no, maybe so Muhammad sallallahu alayhi wa sallam is my hero Taught me to not sweat or fight He guided me towards the light Never to cheat Never to steal, worship Allah for He's real. It is time for all of you to know Muhammad sallallahu alayhi wa sallam is my hero. Whether you say yes or no, maybe so. Muhammad sallallahu alayhi wa sallam is my hero. His message was simple and clear, there is only one.
Lord, who we must fear. A prophet of Allah, teacher mankind, to recognize God through his wonderful signs. It is time for all of you to know Muhammad sallallahu alayhi wa sallam is my hero. Whether you say yes or no, maybe so, Muhammad sallallahu alayhi wa sallam.